میری تیری اما جان، امی جان، صدیقہ کائنات، ماں جی، سیدہ صدیقہ، طاہرہ، حافظہ، عالمہ، مبلغہ، قاریہ، اللہ اکبر، مدبر، عائشہ رضی اللہ تعالیٰ عنہ، میری تیری اما جان فرما دیا نینا کہ قیا حضور علیہ السلام نے فرمایا قیامت والے دن بندیاں دیاں تین قسمہ دیاں فائلاں پیش ہون گیاں، تین قسمہ دیاں ڈائریاں پیش ہون گیاں، اللہ اکبر، اللہ اللہ، پہلی ڈائری جڑی پیش کیتی جائے گی او دے اندر شرک دا گناہ درج ہوئے گا، جڑا مشرک شرک دی حالت دے اندر اللہ کولوں توبہ نہ کیتی فوت ہو گیا، اللہ نے او دا ٹھکانہ جہنم بنایا گیا نا، کیونکہ مشرک واسطے رب نے جنت بنائی کوئی نہیں، مشرک واسطے اللہ سنے جنت نہیں بنائیے، جنت ملے گی تے مواحد نو ملے گی، جڑا اللہ دی توحید نو خالص رکھ دائے نا، او دی ذات اندر، او دیا صفات اندر کسے ہور نو ذرہ برابر شریک نہیں کردا، اللہ نے او دے واسطے جنت بنائیے نا، جڑا رب دے نال ہور شریک بناندا اے او دی ذات اندر، او دیا صفتاں دے اندر، اللہ نے او دے واسطے جہنم بنائی، اللہ اکبر کبیرہ، حضرت عائشہ فرما دیا نینا کہ قیامت دے دن تین قسم دیاں بندیاں دیاں فائلہ ڈائریاں پیش ہون گیاں نا، اللہ اکبر، پہلی ڈائری جے دے اندر گناہ درج ہوئے گا، دوسری فائل جڑی ہے نا او دے اندر اللہ دے حقوق ہون گے، جڑے بندیاں نے ظالمانہ طور تے تلف کیتے نینا، اللہ دے حق نینا، اللہ نے جڑے فرض کیتے نینا، فرائض نینا، میں تو فرائض دے تارک ہو جانے ہاں، فرض چھڑ دینے ہاں، اللہ اکبر، نفلی چھڑ دینے ہاں، فرضی چھڑ دینے ہاں، اللہ دے حقوق دا خیال نہیں کر دے، اللہ اکبر، اللہ اللہ، اللہ چاہن گے بخش دین گے، اللہ چاہن گے تے عذاب فرما دین گے، اے تے رب سنے دیاں مرضیاں نے نا، ایک فائل ایسی ہوئے گی جنوں چکائے بغیر اللہ نہیں چھڑے گا، او دے اندر کیڑے گناہ ہون گے، او دے اندر حقوق العباد دا تذکرہ ہوئے گا، جڑے بندیاں نے بندیاں دے حق سلب کیتے ہون گے نا، ان حقوق دا تذکرہ ہوئے گا، اللہ اکبر، جے دے اندر کسے دا حق ماریا ہوئے گا، کسے نے ظلم کیتا ہوئے گا، انہاں دے بدلے آپس اندر چکائے جان گے نا، اللہ اکبر، اللہ اللہ، اللہ اکبر، ایک اور مسلم شریف دی حدیث پاک سناندا جاواں، اللہ دے نبی نے سوال فرمایا صحابہ دی طرف، حضور نے فرمایا اتدرون من المفلس، میرے صحابہ مفلس کون ہے، مفلس کون ہے، صحابہ عرض کردے نے جڑا ظاہری، میرے نبی دے صحابہ نے جڑا ظاہری خیال کیتا، میرے تیرے دل دے اندر بھی خیال آئے گا نا، مفلس کون، کنگال کون، کلاش کون ہے نا، جدے کول مال منڈی نہ ہوئے، جدے کول بھوئے بھنڈی نہ ہوئے، جدے کول نقد و جنس نہ ہوئے، اونوں مفلس بولیا جاندا ہے نا، صحابہ بھی عرض کردے نے اللہ دے رسول جی، مفلس اوئے جدے کول مال منڈی نہ ہوئے، نقد و جنس نہ ہوئے، اللہ دے نبی نے فرمایا میرے صحابہ، میری امت دے اندر اصلی کنگال ہوئے جڑا قیامت والے دن بہت سارے عمل لے کر کے آئے گا نا، نماز ہوئے گی، روزہ ہوئے گا، حج تے زکات ہوئے گی نا، صدقے تے خیراتاں، بڑے بڑے اچھے عمل ہون گے نا، وہ لے کر کے دربار الہی دے اندر حاضر ہوئے گا نا، بظاہر تے انا عملان دی وجہ کر کے او بندہ بڑا مالدار نظر آئے گا، پھر تھوڑی دیر بعد ایک ایک کر کے لوگ آندے جان گے نا، اے دے اندر دی پیشی لگ جائے گی، کلا کلا بندہ آئی جا رہے ہیں نا، لوگ آئی جا رہے ہیں نا، اللہ اکبر کبیرہ، کسے نوے نے گالی دیتی ہوئے گی دنیا دے اندر، کسے سے تہمت لگائی ہوئے گی، کسے دا مال کھادا ہوئے گا، کسے نو نہ حق خون کسے دا بہایا ہوئے گا، کسے نو ماریا ہوئے گا، کسے نو ستایا ہوئے گا نا، اے سارے دے سارے مدعی بن کر کے اللہ دے دربار اندر آ جان گے نا، دربار الہی دے اندر، اللہ اکبر، اللہ سنے، اللہ جی فرمائے
ਫਰਮਾਉਣਗੇ ਫੇਦੀਆਂ ਨੇਕੀਆਂ ਇਹਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਤਕਸੀਮ ਕਰਦੇ ਜਾਓ, ਨੇਕੀਆਂ ਤਕਸੀਮ ਹੋਣੀਆਂ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਣਗੀਆਂ, ਬੰਦੇ ਆਉਂਦੇ ਰਹਿਣਗੇ ਇਹਦੀਆਂ ਨੇਕੀਆਂ ਮੁੱਕ ਜਾਣਗੀਆਂ। ਲੇਕਿਨ ਲੋਕ ਜਿੰਨਾ ਦਿਨਾਂ ਲਈ ਜ਼ੁਲਮ ਕਰਦਾ ਰਿਹਾ, ਜਿੰਨਾ ਦੇ ਹਕੂਕ ਬੰਦਿਆਂ ਦੇ ਹਕੂਕ ਸਲਬ ਕਰਦਾ ਰਿਹਾ, ਇਹ ਲੋਕ ਹਲੀ ਖਤਮ ਹੋਣ ਦਾ ਨਾਮ ਨਹੀਂ ਲੈਣਗੇ। ਲੋਕ ਆ ਰਹੇ ਨੇ, ਕਿਤਾਰਾਂ ਅੰਦਰ ਆ ਰਹੇ ਨੇ, ਨੇਕੀਆਂ ਮੁੱਕ ਗਈਆਂ ਨੇ। ਫਿਰ ਅੱਲਾ ਫਰਮਾਣਗੇ ਹੁਣ ਜਿਹੜੇ ਆ ਰਹੇ ਨੇ ਇਹਨਾਂ ਦੇ ਗੁਨਾਹ ਇਹਦੇ ਸਰ ਤੇ ਪਾਉਂਦੇ ਜਾਓ, ਇਹਨਾਂ ਦੇ ਗੁਨਾਹ ਇਹਦੇ ਸਰ ਦਾ ਲੈ ਜਾਣਗੇ ਨਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਸੁਣਿਆ ਮਾਫ ਫਰਮਾ। ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਨੇਕੀਆਂ ਮੁੱਕ ਜਾਣਗੀਆਂ, ਗੁਨਾਹਾਂ ਦਾ ਬਹੁਤ ਸਾਰਾ ਵਜ਼ਨ ਲੈ ਲੇਗਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਫਿਰ ਇਹ ਮੁਫਲਿਸ ਤੇ ਕਲਾਸ਼ ਹੋ ਜਾਏਗਾ, ਹੱਕਦਾਰਾਂ ਦੇ ਜਿਹੜੇ ਗੁਨਾਹ ਹੋਣਗੇ ਦੇ ਸਰ ਤੇ ਪਏ ਜਾਣਗੇ। ਫਿਰ ਅੱਲਾ ਇਹਨੂੰ ਦੋਜ਼ਖੰਦਰ ਧਕੇਲ ਦੇਣਗੇ, ਨੂੰ ਜਹਨਮ ਦਾ ਬਾਲਣ ਬਣਾ ਦੇਣਗੇ ਨਾ। ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਸਾਹਬਾ, ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਬੰਦਿਆਂ ਦੇ ਹਕੂਕ ਸਲਬ ਕਰਨੇ ਵਾਲਾ ਬੰਦਾ ਮੁਫਲਿਸ ਤੇ ਕਲਾਸ਼ ਹੋਏਗਾ। ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਮਾਫ ਫਰਮਾਏ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ।